دوستو، اڄ میں موجود ہاں چوٹی بالا، کوہ سلیمان دے پہاڑیں دے دامن دے وچ۔ دوستو، رات بارش تھئی ہے چوٹی بالا دے وچ، لیکن اے مٹھاوݨ ندی آ ڳئی ہے۔ اس وقت میں ایں ندی دے وچ موجود ہاں۔ میرے پیارے بھائی ناصر خان بگڑانی موجود ہن اور ایندے بھتریجا، سوتر، ملیر، کزن، اے وی موجود ہن۔ اڄ دوستو، میں تہاکوں مناظر ݙکھینداں چوٹی بالا مٹھاوݨ ندی دے۔ اس توں پہلے ہک خوبصورت ویوز تہاکوں ݙکھاواں۔ اس سامݨے ݙیکھو پہاڑ دے اُتے اے ٻکریاں چردیاں ودن۔ سب توں پہلے اے ݙیکھسو، جیڑھا ہک بندہ ٻکریاں چریندا ودا، او درخت دے نال لک ڳئے۔ اے ݙے پوے، اے سامݨے ہک وݙی ندی چلدی پئی ہے۔ میں اُݙے ہی ڄلدا پیاں، تہاکوں ڄلیندا پیاں۔ اچھا ناصر بھائی، میکوں اے ݙس، میکوں اے لڳدے اے جیڑھی ندی ہے، ایندا تل یعنی کہ پیٹا، ہاں، میکوں لڳدے منی دریا ہووے، جیویں غازی گھاٹ دریا تے دریائے سندھ، اے میکوں لڳدے ایہو جیڑھا ایندا پیٹا، جیویں غازی گھاٹ، ایہو دریائے سندھ دا پیٹا ہووے۔ تاں اور دوستو، ویڈیو اچھی لڳے، پسند آوے میرے پیارے بھراویں کوں، غیر ملک رہݨ والے کوں، اتھاؤں والے کوں، تھوڑا جیہا لائک شیئر کیتا کرو۔ منزل کرینداں، سفر کرینداں، تہاکوں پتہ تے ہے پیا، ہر علاقے دی ویڈیو ݙکھینداں۔ دوستو، اے ݙے پوے، مزید تہاکوں بھیݙاں ݙکھال کے ٻکریاں، ٻکریاں نے۔ فی الحال دوستو، پڄدے پئے ہیں۔ اے مٹھاوݨ ندی ساری تہاکوں میں جو ݙکھینداں، ندی جݨ ہݨ آندی پئی وے۔ ڄلدے پئے ہیں ندی دو، نال تھیندے ڄلدے ہیں۔ اے صبح صبح دا وقت ہے، صبح صبح دا وقت، ندی پہنچ ڳئی ہے۔ اے مناظر میں تہاکوں ݙکھائی ڄلاں۔ اس وقت بالکل ندی دے اندر ہی اساں ویندے پئے ہیں۔ اے مناظر تہاکوں ݙکھاواں، ندی اڄݨ ہݨ آندی پئی، روانہ تھئی ہے ہݨ۔ ہاں، دھندے ہیں۔ دوستو، انشاءاللہ مٹھاوݨ ندی دے قریب پہنچ ڳئے ہیں۔ اے اڄݨ نئے ہݨ روانہ تھئی نکتی ویندی ہے پہاڑیں کولوں۔ لیکن اے جیڑھے ٹائم اے جتھاں دا ودھو تھا ہے، اے جگہ فل تھی ویندے، اس جگہ توں رکھ، بالکل فل تھی ویندے۔ اوں کنی رکھ توں پرلے۔ او کونے ݙے پوے پہاڑ، اتھوں نے رکھ اوں پہاڑ تک۔ اے ہݨ تھوڑی دیر تک فل تھی ویندی۔ اے سامݨے ندی وے، مٹھاوݨ ندی۔ پاݨی اے سپیڈ لاندا پیا، اے ݙیکھو اے سامݨے۔ اے سپیڈ ہے پاݨی کوں، اے ݙیکھو پرو۔ اے ہݨ فل تھیندا آندے۔ دوستو، اے ہے وے مٹھاوݨ ندی۔ مٹھاوݨ ندی توں کیویں لڳی ہوسی؟ اور ناصر، اور کیا یار؟ پیوں ہی دے۔ پیو چیک کرو۔ ہیں؟ لوڑی تاں ویندی؟ نہ، نہیں لوڑی۔ پاݨی کوں ہے زور پچھوں۔ پاݨی زور ہے، گوݙے دا پاݨی ہووے نا، ہک پاݨی توں یار پرو پرو ودی تھیا۔ دوستیں کوں ندی نکلے پیوں۔ ماشاءاللہ، بہترین ہے، بہترین ہے۔ ہاں، پاݨی طاقت ہے۔ ٻہوں، ٻہوں، ٻہوں بہترین۔ چیک کرو ذرا، لڑھے نہ ویندوں۔ چیک کرو، نہیں سے لڑھدے، اتنا پاݨی نہیں ہے جیڑھا وݙا۔ پور تے نہیں ویندے، اُݙے چا ویندی ساکوں۔ نہ، نہیں چیندے، چل پیا۔ ہیں؟ آ یار، دوستو، پیندے پیوں۔ پیندے پیوں، اگر لوڑے تاں سب کڈھائے صحیح پچھے۔ آج ندی ہے، پیندے پیوں ہی میں۔ آ یار۔ دوستو، اے وے مٹھاوݨ ندی ہے، لیکن اے حالی پاݨی تھوڑا آندا پئے، پاݨی او ودے وے، او سامݨے۔ اساں لیکن اتھے ہی تھوڑا پہلے پہلے آندا پئے جیڑھا نا پاݨی، ہوندے وچ ودوں۔ لیکن ناصر، پاݨی اے آ ڳئے سامݨے۔ ہاں، پاݨی آندا پئے۔ ہاں، اے آ ڳئی۔ بارش چنڳی تھی، ݙیہدا پئے۔ ݙکھا یار، ݙکھا، ایݙے دوستیں کوں ݙکھا، دوستیں کوں۔ پاݨی تیز ہے۔ ہاں، پاݨی تیز تھیندا ہݨ۔ نکل ڄلوں۔ نکل ڄلوں۔ ہاں، نکل ڄلوں، میں لڑھے ونڄو، خیال کرائے۔ ہاں یار، عمر آ۔ پاݨی تیز۔ ہاں۔ روز ناصر بھائی میکوں دوست آہدے ہن، برکت بھائی چوٹی بالا دے وچ مٹھاوݨ ندی تساں کوں نہیں ݙکھیندا۔ لیکن رات میں پہنچیا، میکوں پتہ موسم خراب ہے۔ چوٹی بالا پہنچیا۔ الحمدللہ اس وقت ندی وی آ ڳئی ہے اور میں اپݨے ناظرین کوں، دوستیں کوں اے مٹھاوݨ ندی وی ݙکھیندا پیا۔ واہ، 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 واہ۔ واہ بھائی واہ، واہ۔ واہ بھائی واہ، واہ واہ عمر خان واہ۔ پاݨی تیز ہے۔ ہݨ نکلوں۔ پاݨی تیز ہے کائنا؟ پاݨی اے آ ڳئی۔ اے اڄݨ پہلے پہلے جیڑھا آندا پیا نا۔ اچھا، اچھا۔ اے جتھاں اساں موجود ہیسے، اے اڄݨ ہݨے، اے ݙیکھو، اے ہݨے گزردا پیا۔ اچھا، اچھا۔ لیکن پاݨی اے آ ڳیا تیز۔ اے سامݨے۔ خیال کرائے، خیال، تساں نکلو، تساں نکلو۔ یار اوئے، بڑا تیز پاݨی۔ ݙکھا، ݙکھا، پاݨی ݙکھا، او سامݨے۔ پاݨی بالکل ودھدا پیا۔ اچھا، او کتھے لڳی؟ اے سخی سرور والا ہے۔ کوہ سلیمان دے پہاڑیں کوں پاݨی ہوݨا سی۔ اے سخی سرور والا ہے، کوہ سلیمان والا ہے، بھائی کٹھا تھیندا پیا، او تو اتھاں بندے ودن۔ پرلے، او ݙیکھو۔ او سائیڈ تے جتھاں بندے ودن۔ کوہ سلیمان دی ندی ہوسی نا۔ ہاں۔ اے پچھے پورا پیٹا پھلدی ویندی، بندہ ٹپ نہ سڳسی۔ اچھا۔ اے کتنی دیر چلدا بھرا؟ چلدے رہندے، ہفتہ پورا چلدا رہندے۔ اے پرلے بندے او میں اڑے روک ویسن، اے روک ویسن، اے روک ویسن۔ اچھا۔ ہاں، شادی غمی بند۔ شادی غمی بند۔ بند۔ جیڑھا پاݨی تیز ہے۔ اچھا۔ اتھے بندہ نہیں کھڑ سڳدا۔ پاݨی دا کٹاؤ ہے، پاݨی دا کٹاؤ ہے۔ اے مٹھاوݨ ندی دے مناظر ݙیکھسو، اے ݙیکھو۔ نہ، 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 بیٹا، اڑیا ویندے۔ اے ݙیکھو۔ اے کٹاؤ کرݨا ݙیکھو۔ اے ݙیکھو، اے سپیڈ چیک کرو۔ اے مناظر ݙیکھسو، ماشاءاللہ۔ اے سامݨے، اے پہاڑی دے، اے مناظر ݙیکھسو، ماشاءاللہ۔